ريغان ناشونال ايربورت تريورا لهم ازيات صبوتي ايربورت يا سوفار اب كبابي فيرجينيا دي ام في ميرلاند هذا خابتي بيزي ايربورت تبعي بتوعي ازيا متشوت تصفت ايربورت يا صفت نايزي ايربورت دقيقة هاند فلاي يعلب هاند فلاي تبرر this is Reagan International National Airport sorry Reagan National Airport is beautiful airport عبز الدواي بهادني كابزي أمو كبرا لنا عهم فريق ميلي عوات yeah like subscribe ايتروسعو share ايتروسعو نزي channel المعباي يغني لي thank you so much قرمينا دولو دمو قرمينا دولو تريو دولو أرلينغتوني ريغان أب فيرجينيا أرلينغتون تركب ستريو فيدنا دولو خاني ناي train station قلبات نايتي ايربورتني it's quite a big but مستقالو ترى أي خاخ تدورو خلا خاني أزيني إشتاي مالتي يا كم زمسل يا توم ديت فولت اون ريغان بدقة دقيقة كم زمسل كم فولت أوها كالو بوتا فوتو بوتا نحران لوها كم زجيرة كم تعرفوني لايك سبسكرايب مقبرة يتروسعيهم thank you so much